بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ سے گدروشیا پوائنٹ کے نمائندہ صدام آدم کی رپورٹ کے مطابق، بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ میں زرعی افسران، فیلڈ اسسٹنٹ اور زمیندار ایکشن کمیٹی بلیدہ زامران کی میٹنگ سوراب بلیدہ میں منعقد ہوئی، جس میں زرعی زمینوں کی رجسٹریشن اور کسان کارڈ کے اجراء سمیت مختلف مسائل پر غور کیا گیا۔ افسران نے زمینوں کے مسائل کے حل، سہولیات کی فراہمی اور فصلوں کی بیماریوں سے متعلق وقتاً فوقتاً آگاہی پروگرام منعقد کرنے کی یقین دہانی کرائی۔ اجلاس میں فیصلہ ہوا کہ کمیٹی کے عہدیداران زمینداروں کو رجسٹریشن اور کسان کارڈ کے بارے میں معلومات فراہم کریں گے اور مسائل ڈسٹرکٹ ایڈمنسٹریشن، زرعی افسران اور سیکرٹری زراعت کے ساتھ اٹھائیں گے۔ اجلاس میں کمیٹی کے صدر حاجی نیاز احمد، کریم جان، دل جان، عبدالرزاق، حاتم بلوچ، بجار حمید اور ولید اسماعیل شریک تھے۔ اس موقع پر زرعی آفیسر بہرام بلوچ اور کمیٹی کے عہدیدار حاتم بلوچ نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے مرچی زراعت ءِ افسرانی گوما میٹنگے بوتگ ات۔ آہانی گوشگ ہمیش انت کہ سرکار ءِ نیمگ ءَ چہ یک زمیندارانی رجسٹریشن ءِ عملی شروع انت و اے زمیندارانی واسطہ یک کسان کارڈے بنی۔ تو زمینداراں میگاں گیشتر کمیٹی ءِ سنگتاں ہمے مشورہ کتگ کہ سرکار ءِ کہ رجسٹریشن ءِ عمل انت، ایشی ءَ باید انت زمیندار ہما حقیقتیں زمیندار کہ ہستاں، آ وتی اے عمل ءَ دیما بہ براں رجسٹریشن ءِ گا۔ اور باقی سرکار اے کسان کارڈ ءَ کہ مارا دنتیں، ایشی سرا آ سبسڈی ءِ گپ ءَ جنگا ایں کہ ما شمارا سبسڈی دیاں۔ نوں دیاں نہ دیاں، آ سرکار ءِ کار ایں، بلے مئے سنگتانی مشورہ ہمیش کہ آ اے عمل ءِ توکا بہر بزوراں، زمیندار ہر چیز کہ ہستاں، ایشی توکا بہر بایدیں بزوراں۔ زمیندار ایکشن کمیٹی اور مئے فیلڈ اسسٹنٹ کہ ایگریکلچر ایکسٹینشن ڈپارٹمنٹ ءِ یک میٹنگے ادا ما لوٹائینتا کہ خاص کر انوگیں کہ مئے فارمر رجسٹریشن بوگیں آن لائن ڈیجیٹلائز کہ زمیندارانی ریکوائرمنٹ چی ایں، وترا چونی ءَ رجسٹرڈ کناں۔ من درستاں چہ ساری وتی فیلڈ اسسٹنٹانی اور زمیندار ایکشن کمیٹیانی مشکور اوں کہ مرچی ادا اتکگاں۔ اے فارمر رجسٹریشن ءِ واسطہ زمیندار ءَ را زمین ءِ کتونی وتی لوٹی، آئی ءِ واسطہ آئی ءِ شناسی کارڈ ءِ کاپی لوٹی اور آئی ءَ را الٹرنیٹو بھی شناسی کارڈ ءِ کاپی لوٹی، اے دوئینانی موبائل نمبر اور زمیندار ایجوکیشن، ایشاں درستیں فیلڈ اسسٹنٹانی کرا وتی جمع کناں۔ فیلڈ اسسٹنٹ پدا ایشی ءَ زوری، اے ڈیٹا اپلیکیشن ہستیں، ایشی ءَ فل کنتیں، فردر اے راہ دیں ایگریکلچر آفیسر ءِ نیمگا۔ ادا چہ گڑا ڈیٹا مکمل بی۔ اور دومی گپ ایش انت کہ مئے ایگریکلچر ایکسٹینشن ڈپارٹمنٹ بہ بی یا واٹر مینجمنٹ بہ بی، آ ادا وقتاً فوقتاً ایگریکلچر ایکسٹینشن ڈپارٹمنٹ ءَ ادا وقتاً فوقتاً سیڈ داتا، یا ویٹے سیڈ بہ بی یا سیزیمے سیڈ بہ بی، اے بینیفٹ رستگ ادا زمینداراناں۔ انشاءاللہ آئندہ بھی رساں۔ اور دومی میں کہ واٹر مینجمنٹ ڈپارٹمنٹ کہ ہستیں، آئی ءَ ادا سولر داتا، بور بھی داتا، واٹر اسٹوریج ٹینک بھی داتا، اور اے انشاءاللہ آئندہ اے مئے زمینداراناں رسنت بھی ہو۔ اور دومی گپ ایش انت کہ ادا ٹریکٹر آورز بھی رستا زمینداراناں۔ انشاءاللہ گورنمنٹ بلوچستان ہرچی مئے زمیندارانی واسطہ کہ اعلانات کنت، انشاءاللہ ما، مئے انشاءاللہ بلیدہ زمیندار پش نہ کپاں۔ انشاءاللہ مئے کوشش ہمیش انت کہ بلیدہ زمینداران ما ہرچی گیشتر چہ گیشتر فائدہ دیاں، ما بھی دیاں۔ خاص کر مئے انوگیں کہ ایکشن کمیٹی ءِ کہ صدر ہستیں حاجی نیاز احمد، کہ باقی حافظ بجار ایں، دومی عبدالرزاق ایں، آتم ایں، دگہ بھی ہرچی کہ آئی ممبر ہستاں کہ ایشانی ما شکریہ ادا کئیں۔ انشاءاللہ منی کہ گیشتر توقعات چہ گیشتر منا عزت دیگا اور مئے گوما تعاون کنگا۔ انشاءاللہ کہ ما ایشانی گوما یک ریکویسٹ کئیں، درخواست کئیں، خاص کر اے فارمر رجسٹریشن ءِ حوالہ کہ انوگی نوکیں بوگیں اپلیکیشن ءِ حوالہ مئے فیلڈ اسسٹنٹانی گوما اور مئے ڈپارٹمنٹ ءِ گوما گیشتر چہ گیشتر تعاون کناں۔ اے وڑیں انشاءاللہ ما پروگرام ساری ءَ کتا، بازیں جاگہ ما حافظ ءِ بیٹکا کتا، دومی فضل کریم زی جاگہ کتا۔ انشاءاللہ آئندہ کہ مئے پروگرام اے وڑیں انشاءاللہ ما شروع کنگا، ما خاص کر ڈپٹی گڈ عارف کریم صاحب ہستیں، ڈپٹی ڈائریکٹر عارف کریم، آئی ءَ وقتاً فوقتاً کہ مارا گوشتا کہ شما برو زمیندارانی کرا اے وڑیں بلائیں بلائیں سیمینار بکنے۔ انشاءاللہ عنقریب انشاءاللہ ما دو سے حاجی نیاز احمد زی گوں ما ریکویسٹ کنن کہ مارا تقریباً 50 60 زمیندار یک جاگہ گدرنگی بدن۔ آنا ما مختلف بیماریانی کشت و کشاری حوالہ آنا سوج و سر کنن۔ انشاءاللہ آئینہ، انشاءاللہ آئندہ فائدہ رسی۔